وش اتکے دزگوہاراں، مرچی من شمارا نوکیں سوٹی گوں ہمراہ نوکیں دوچے پیش دارگا ہاں۔ دوچے نامی کٹا گل۔ باز مشہوریں لیٹسٹ دوچے 2020 ء۔ انچو کہ شما چارگا ئے، من کٹا گل ء ساری ء بھی ہم سوٹی اپلوڈ کتا۔ اگاں شما نچارتا ضرور بچارے۔ آ بھی ماشاءاللہ وشیں ڈیزائن ء دوتکا، ای بھی ماشاءاللہ باز وش دوتکا۔ کٹا گل انچو من شمارا گوشتا، سے اسٹائل ء کیت، یکے کانٹو کو تناب مان بی، یکے کمو مستریں، ای درستاں چے کستریں طریقہ ایں کٹا گلے۔ انو کہ انچو ای دورا دوچ گراں، انچو کہ دوچے اسٹائل ء ڈیزائن ء انچیں پٹ بھی ہم درگیتکا۔ ماشاءاللہ باز وش دوچ گراں اے اسٹائل ء طریقہ ء کتا۔ گوں دوچاں میچ ہم اے حسابا سوٹ مزید گیشتر جلوہ تر دا۔ انچو کہ ساریا اے دوچاں گوں میچ نہ بوتگاں، دوچے ڈیزائن ء پٹ نہ بوتگاں، ساریا کانٹو کو تناب یوز کنگ بوتا کہ ہرچ دوچا تناب پر بوتا اور ہرچ دوچا بہارک پر بوتا، پدا گڑا ہمے حساب ء بہارک والا گڑا پٹ بوتگاں۔ جکے توکیں، جکے توکا دراجی صرف ایرکشی دوتکا، صرف یک پدا ٹکی دوتکا۔ باز مردم گری ای سائیڈ ٹکاں اور ای سائیڈ بھی ٹکاں، صرف ای دوچ گرگے تا یک سائیڈ ٹکی دوتکا، پدا ایرکشا گوں یک حسابا دوچگ بوتا۔ ٹھیک ہے، خالی جگہ پدا اودا بہارک دوچگ بوتا۔ باز دوچگر گری ہر کسی ڈیمانڈ کناں کہ مئے سوٹانی توکا ٹک مان کن، گڑا دوچگر ٹک مان کناں۔ اور باز مردم گوشی کہ مئے سوٹانی توکا ایرکش مان کن، گڑا ایرکش مان کناں۔ انو انچو کہ ایرکش پیشن ایں، بلے باز مردم آ ایرکش دوست نبی، گوشاں مئے سوٹانی توکا جکے توکا ٹک مان کن۔ پندولی سادہ ایں، دپکا بھی ہم دوچے مان نیستیں۔ اگاں پندول ء توکا دوچ مان بکتیں نا، گڑا سوٹ مزید جلوہ تر داتگا۔ اے پندول ء بن کنڈی انتیں۔ دراجی ء پندول ء برایا یک ٹکے مان کنگ بوتگ۔ دراجی ء سے ٹکاں۔ اگاں ہرچی مردم کہ برزیں مردماں گڑا آہانی سوٹ دراجتر باں، پندول دراجتر باں، پندول ء بنے پدا چار نالو باں۔ اے آستونک ء ریلے ڈیزائن انت۔ اے سائیڈا ٹکے کتا، اے سائیڈا ٹکے کتا، پہ توکا ایرکش گوں دو ٹکاں گوں ملارینتا۔ ماشاءاللہ وشیں ڈیزائنے۔ آستونک ء دپ انت، آستونک ء دپ زیادہ تر سے نالا چہ گیش نہ داراں۔ انچو اے سوٹ ء جکے توکا ایرکشے مان اور اے رلاں بھی ہمے حسابا ایرکشے مان کتا گوں، گوں میچ بہ بی۔ اگر جکے توکا ٹک بوتنا گڑا ریلے ٹک بوتگ اتاں۔ اے پٹاں، لیٹسٹ پٹاں کٹا گلے۔ ماشاءاللہ باز وشاں، کلاتی مان تناباں اے سائیڈا آ سائیڈا۔ پٹانی انت۔ اے دیمے دامن انت۔ باز ماشاءاللہ وشیں نازرکیں۔ کٹا گلے اگاں باز مردم دزگوہاراں اے اگاں پٹ دوست نہ بی، گڑا پیشی کوشے بھی ہم پٹاں کٹا گلے سرا دوچاں۔ ہرچی کہ باز مردم گوشاں ما اے پٹاں نزوراں، گڑا ہما کہ پیشی کوشے پٹاں، آ بھی گڑا بھی ہم کٹا گلے گوما میچ باں، آ بھی ہم دوچگ باں گوں۔ دزگوہار ما شمارا بیسک لہتیں چیز گوشگ لوٹاں۔ ما ہمے کوشش کتا کہ کم شمارا کم بیسک دوچانی چیزانی بارا بہ سمجھائیناں۔ انچو کہ شما چارگا ئے، ایشاں گوشاں کڈک یا پھر واڑ، انچو گرین کلر ایشاں گوشاں عام دوچ۔ اے گرین کلر ء اور اے ریڈ کلر ء باں، ایشاں گوشاں سیاہ اسپیت، ایشاں گوشاں زرتو، ہرچی کہ اے دوچگ باں، ایشاں گوشاں زرتو۔ اور اے چاریناں گوشاں واڑ۔ اے ایریا کہ ہرچی چار کونا بنائینتا، ایشاں گوشاں گیجگ۔ گیجگ دو واں، یکے ادا بھی، یکے برزا پدا ادا اے ایریا بھی گیجگی۔ ایشاں گوشاں گیجگ۔ اے پدا جکے پرائی و تنکیا کارداری۔ اگہ جک تکم پرتر بہ بیت، دوچ گیشتر گیشاں گیشتر جلوہ تر داں۔ اور ایشاں گوشاں توی، ایشاں گوشاں ترکل، ایشاں گوشاں روبر۔ صرف دو کلر مان بھی، ایشاں گوشاں روبر۔ اور ایشاں گوشاں پل، چونکہ دوچگر دوچنتی۔ توی ء شتریں جلوہ ناکیں چیز ہمے پل ایں۔ اے بندیک مزید بھی ہم دراجتر بھی، بلے اے کسانیں۔ پدا ادا بھی اسپیتیں بھی ترکولے پر بھی باز جال وترتا۔ پدا ایشی ءَ گوشاں ڈکوک، باز مردم ایشی ءَ خوبصورتی گوں دوچی گوں انگت کم مستری کن، کم کسانی۔ اے ہرچی کہ ایریا ایشی ءَ گوشاں توی۔ پدا ہرچی کہ ادا کانٹوک تناب دوچگ بھی ای سائیڈ، ای سائیڈ، پدا ای ایریا تک کہ ادا ای ایریا گوشاں توی بن۔ باز ماشاءاللہ وشیں شمارا دوچ دیاں۔ ایشی ءَ گوشاں پدا سرزی۔ اے کہ انچو پندول دپکا دوچگ بھی، ایشی ءِ نامی سرزی، ایشی ءَ گوشاں سرزی۔ اور ایشاں گوشاں سے۔ پدا پندولے بھی ہم سے گجک۔ اے سے اسٹیپاں گوشاں گجک۔ من شمارا شلوار پیش داراں۔ شلوار دپ انت۔ شلوار دپا انچو کہ مئے بیسک کلاتی ہم بوتا دوچگراں دوتکا، اصلی کلاتی دوتکا۔ اور باقی ٹک مان کتا۔ اگر شلوار دپ مزن بہ بن چار نال داراں، شلوار دپ کسان بہ بن گڑا سے نال داراں۔ سریگا را کالی ٹک مان کنگ بوتا، ہشت ٹک مان کتا، ہر یک ٹکے قیمت 1000 کلداریں۔ انشاءاللہ منا لیٹسٹ اگر پٹ دست کپ من شمے گوں ضرور شیئر کناں گوں۔ اے پندولے بنا، پندولے توکا ٹک مان نہ کتا، دپکا بھی ہم ٹک مان نہ کتا، صرف کالی گوشانا ٹک مان کتا۔ اور سریگاں اگر شما گوشے کہ میں سریگ جلوہ بدیاں، شما اگر سریگ لمبا سرا بھی ہم وتی مان کنگ دوچگ لوٹے، گڑا اے حسابا پٹانی ڈیزائن دوچگ بھی۔ سریگے سرا گڑا شمے سوٹ گیشتر جلوہ تر داں۔ اے سوٹے قیمت 75000 ایں، پندولا بھی ہم دوچ مان نیستیں، سریگا بھی پر نی۔ اگاں پندولا توکا تو ٹک مان کنگ لوٹے، سریگے سرا ہمے ڈیزائن دوچگ لوٹے، گڑا شمے سوٹ تقریباً 80000 روتیں، 80000۔ شریں دزگوہاراں، اگاں شما گپے چیزی ہستیں کمنٹ سیکشن ءَ بجنے، منی ویڈیو لائک بکنے، منی یوٹیوب، منی ویڈیو چینل سبسکرائب کنگ بھی یل مبے۔ شریں دزگوہاراں، وشی اللہ میارے۔